ڏاڍو خوش هوندو آ وڏو خوش هوندو آ هر ٽيم مان هن کي ڏٺو آ ڏاڍو خوش هوندو آ اهو سڄو پئسي جو مستي آ توکي ڇا آهي سڃاڻ ٽرڙ اڄ مان توکي اهڙو سبق سکايو ٿو تون زندگي ۾ ڪڏهن خوش نه هوندين. ڏاڍو سٺو يار. سلام عليڪم. وعليڪم سلام جمعه خان ڇا حال آ خوش آن ٻيو خير طبيعت دعا صحت آهي آ شڪر آ الله جو صفا الله امن جو مزي احسان ۾ آ ٻيو خير آ خوش خير آ خير ٺيٺ آ تڪڙو آ دعايون امن دعايون امان الله جا ٻيو لک خير احسان لڳو پيو آ ڪرم لڳا پيا آهن تون ٻڌا چئي ٺيڪ ٺاڪ طبيعت دعا سيٽ آ آهي صفا الله جو مزن ۾ آ احسان آ امن ٻيو امان خير آ خيريت لڳي دعا ڏي آهي حال احوال قرب ڏي آ مالڪ ڪاڏي گهمندو هو تون ها ڪاڏي تياري ڪئي ٿي. يار ويو هوس مان ڳوٺ پنهنجو. اڇا. اتي ويو چار پنج ڏينهن رهيو اتي. ها وا. پوء اتي به پاڻ کي مزو نه آيو. اڇا. پوء ٿورو اتو ڪڻڪ کنيو پنهنجو. جي جي. بوچوڪ بوچڪو ڀريو اتو. آيو گهر مان چيو بابا ڇا ڪيو پنهنجو ٻچن جو روزي ڪرڻو آ سمجهي وين. روزي ته انهي کان لازمي آ بعد بابا وري لازمي. مان ائين نڪتو مان ائين چڪر هنيو هنيو ڏٺو ٿو ڪي يار مان چيو يار وڃي يار سان حال احوال ڪيو سلام دعا ڪيون. سمجهي وئين ٻيو واھ واھ خير آ مهرباني خوش آ مهرباني تنهنجا لک ٺيٺ ٿورا آ ٻيو خير تڪڙو آ دعايون ڪرم الله واري لک آهي سان لڳا پيا تون ٻڌا ٺيڪ ٺاڪ دعا آهي طبيعت سيٽ شڪر آ آ الله صفا جو مزي الله ۾ جو احسان ٻيو آ صفا يار وي آء پي لڳو پيا دعا خير آهي خيريت مالڪ لڳي جي پئي آ صفا اصول جمعه خان هي ڏس وري ٻيو موبائل ورتو آ ڏي حال احوال هي ڪيئن آ. ڏاڍو سٺو موبائل آ يار ڪاڏو پئسا ايترو تون آڻي ٿو هي نئون نئون صدري نئون نئون ڪپڙو ۽ موبائل وٺي ٿو. اڙي بابا الله مهربان آ الله بيتاج بادشاهه هر انسان کي ڏيڻ وارو آ الله تعالي بابا ڪو مسئلو ئي ناهي الله تي يقين هجي نه ڪا ٽينشن ئي ناهي نه بابا. صحيح چئي ٿو يار واقعي الله سڀ کي ڏيندو آ بيشڪ واقعي صحيح بيشڪ. چئي ٿو اهو ڳالهه تون جو صحيح آ ليڪن هڪڙو ڳالهه ٻڌاء تون ڏاڍو خوش خوش هوندو آ اهو ڇا مطلب آ ڇا راز آ تون جو خوشي جو يار. بابا الله سائين چئي ٿو ته جهڙي به حال ۾ هج مڙئي خوش هج باقي الله ڏيڻ وارو آ ڏک سک ۾ ڇا ٿيندو سک ته آهي آهي ڏک به آهي آهي آهن ته ٻئي ڀائر بابا پر الله جو هر ٽيم شڪر ادا ڪر خوش هج ته الله سائين خوش ٿيندو آ. هي گاڏي تنهنجي آ؟ ها ڀائي گاڏي منهنجو آ. ڏاڍو سٺو گاڏي وٺو يار تون. بس دعا ڪر الله مالڪ آ وري مٽائينداسين ٻي وٺنداسين. ائين ڪري ته فوٽو مان جو به ڏس ڏس هي تو هي آپشن اٿسي ڪڍي ته فوٽو. هي ته ڪڍ. ها هي سامهون وارو اٿسي. هي هي کي هڻي. او انهي کي هڻيس ها. ها انهي کي. اهو ئي واه ڏٺئي ڏس ڏس. ها ڪپائي ٿي هن کي. اڙي هاڻي ته ورتو آ ڇڏ ٻه ٽي ڏينهن شونق ته ڪرڻ ڏي نه. نه نه ڏاڍو سٺو سٺو موبائل وٺي ٿو يقين بابا بس الله دا کرم نوازي هو شڪر آ ڏس ويڊيو ويڊيو به ڏاڍو صاف ڏيکاري ٿو يار نيٽ ۾ به فاسٽ ٿي حقيقت آ اهڙو موبائل آهي صحيح چئي ٿو اهو واقعي ائين هلندو آهي بابا سسل توکي هڪڙو مان ڳالهه ٻڌايان ها ٻڌاء ڇو نه يار ناراض نه ٿيجي مان جو ڀاء مان توکي فائدو جو ڳالهه ٻڌائيندو بابا بلڪل ناراض ڇو ٿينداسي يار تون ايترو خوش آهين نه هڪڙو توکي ٻيو ڳالهه ٻڌايان انهي کان به وڌيڪ خوش ٿيندين تون. بسم الله بسم الله اهي ڳالهيون تون ٻڌاء ڀا جمعه خان انهي ۾ ته رب راضي ٿيندو آ بابا ڪيون صلاح مشورو ضروري آ. پوء خوشي جو راز ٻڌايان؟ ها ٻڌاء ٻڌاء. مار پوان اڃا ته هتي بيٺو آن مجلس ڪندو بيٺو آن وڃ سودو وٺي آ گم ٿي وڃ. ڏٺئي اهو راز اٿئي وا. اهو راز ناهي ڇڏي ڏني مايون ڇڙي پٽڪو پٽڪي سان مايون ڪجهه ڳالهه ڪنديون آهن. پوء تڏهن چوان ٿو بچا شادي ڪريس پوء توکي خبر پوندو ته ڪهڙو خوشي آهي. اڇا ها. هائو.